بسم الله الرحمٰن الرحيم مان آئون محمد پناهه بوزار ڳوٺ فقير محمد هاشم جي بوزار جو رهاشو آهيان منهنجو ذاتي زرعي زمين آ 50 سال کان وٺي منهنجي والد جي نالي سان اها زمين اسان ڳچلن کان وتي هن مهل به ڳچل اسان جي پاڙي ۾ ڳوٺ آ محراب ڳچل اهي اسان کي گواهي ڏئي رهيا آهن اسان جي هتئون جو دادلو بوزار هڪڙو ڏوهاري قسم جو ۽ ماضي ان جو ڌاڙيل ٿي رهيو. هاڻي ڌاڙيل کان باوجود هاڻي ڀتي خوري جا ڪم ڪيئي. جيڪي سفيد پوش ماڻهو هن، انهن کي ڪنهن به طرح سان، ڪنهن کي زمين جي طرح سان، ڪنهن کي دڪان جي طرح سان جيڪو آ ان کي نئون ڀتي جو سسٽم ڪيئي ڀتو وصول ڪري رهيو. آء جي سنڌ اسان جي آء جي سنڌ کي جيڪو آ ته D I G Larkana S P لاڙڪاڻي کي اسان جو اپيل آ اسان جو ذاتي زمين آ ۽ جيڪو آ ته اسان تي ڪوڙو هڪڙو دهمان ڪري رهيو آ مون وٽ جيڪو آ ته اصل پنهنجي زمين جا ڪاغذ آهن ڪنهن به امير وٽ ڪنهن به سردار وٽ ڳالهيون ڪرڻ لاء تيار ناهي جنهن به امير وٽ هلي اسان سان ڳالهيون ڪري مان ان سان ڳالهيون ڪرڻ لاء تيار آهيان هي هڪڙو نئون طريقو جيڪو بلڪ ميني جو ٺاهين جيڪو آ مون کان ڀتو وصول ڪري رهيو آ باقي جيڪا زمين جو ڳالهه آ مختيارڪار رتوديرو ڏي هلي ڊي I پنهنجو اسان جو ڊي سي لاڙڪاڻي ڏي هلي ڪنهن به آفيسر ڏي هلي ڪنهن به امير ڏي هلي ڪنهن سردار ڏي هلي مان هلڻ لاء تيار آهيان ان زمين ۾ منهنجي ۾ جيڪو رونبو آ ان جي لاء اڄ چئي رهيو آ مس اسان ڏي نياپو موڪليائين ته سڀاڻي مان ڏوهاري ونگ وٺي اچي تنهنجي زمين تي حملو ڪري توکي جيڪو آ توسان جهيڙو ڪندس. مان اهو وس وارن کي اپيل ٿو ڪيان ته ان غنڊي، ان لوفر، ان ڌاڙيل کان منهنجو جان ڇڏايو وڃي.